دوست آيل آهن انهن سڀني کي شاعر ستار شر جي طرفان اسلام عليڪم ۽ ڀليڪار ۽ نمستي. هيء سنڌ سڄي سرهاڻ اٿئي مشهور اڃا مهراڻ اٿئي. دنيا جي دنگي تاڻ اٿئي هن ڌرتيء جي واکاڻ اٿئي. هي ثقافت راڳداري آ، هي فنڪار به سنڌ جي ثقافت. هي ثقافت راڳداري آ، فنڪارن جي فنڪاري آ، ٽوپي ۽ اجرڪ واري آ، يا ڪوڏر ۽ ڪهاڙي آ، ٻيو سونهن ته سنڌ جو هاري آ. پاڻيء جي گهڙي سان ناري آ، ٻڪرين لئي ٻٻر جي ٽاري آ، ڄڻ جنت سنڌڙي ساري آ. پر ظلم سنڌوء سان تون به ڏسين مان سچ چوان ٿو روئي پئي هت مظلومن تي مار گهڻي ٿا غير اچن هٿيار کڻي بس توبهه توبهه زاري آ بس توبهه توبهه زاري آ ڄڻ سنڌ ننڌڻڪي ساري آ منهنجو ڪيس ٻڌي ٿو هيانء ڏري ظلم ٿين پيا اوهان به ڏسو پيا جي ناظم.